بزاف ديال الناس كتلقاهم كيخافوا يهضروا بأون نوفيل لونغ، تيخافوا من اللغات، ماشي من حيت ils maîtrisent pas ديك لا لونغ، ماشي من حيت لا برونونسياسيون تتكون ماشي هي هاديك، مي بلوتو من حيت الفوكابولير تيكون فقير، متيكونش عندهم ان فوكابولير كي ريش. الفوكابولير تيعاوننا باش اننا ما نكونوش ريبيتيتيف في الهضره ديالنا، ما كتكونش الهضره ديالنا اكاديميك، يعني غير داكشي اللي هنا في الكتوبه هو اللي كنعاودوه، مي بلوتو كندخلو في لا كولتور ديال ديك اللغه اللي كنقراوها ولا اللي كنتعلموها. دوكو اليوم في هاد لا فيديو هادي بلوتو ما تكونش عندنا غير فيديو وحده مي بلوزيور اللي غادي نونغيشيو فيها الفوكابولير ديالنا، غادي نتعلمو فيها دي زيكسبرسيون اللي غادي يدخلونا في لا كولتور فرونسيز، و غادي يخليو الفوكابولير ديالنا اولا l'oral غيكون عندنا بوكو بلو فاسيل، وغتكون عندنا بوكو بلوس دو كونفيونس اون سوا باش نقدروا نهضروا قبالة كلش وحنا عارفين راسنا كو لو ديسكور ديالنا ما غاديش يكون ennuyeux. Alors on va commencer. La première expression غادي تكون donner un coup de main. donner un coup de main ماشي هي غتضرب شي واحد mais plutôt غادي تعاون شي واحد. c'est aider quelqu'un et lui rendre un service. Par exemple, غنقول لك demain je vais déménager. Tu ne voudrais pas me donner un coup de main? يعني غدا غادي نرحل، ما تبغيش تعاوني؟ alors هنا au lieu de répéter اولا فعاودنا نبقاو نعاودو à chaque fois داك le verbe aider نقولو donner un coup de main. c'est plus simple, c'est plus pratique. Alors la deuxième expression, à la limite اولا à la rigueur, c'est la même chose. هاد l'expression هادي on l'utilise afin de trouver une solution، يعني نلقاو حل اولا كنخدموها في لو سونس ليترال ديالها، وغنفهمو avec des exemples. L'exemple 1, alors j'ai plus de place pour les robes. غادي تقولي eh ben à la limite tu peux les ranger dans mes étagères. Alors là tu me donnes une solution. L'exemple 2, ce film est à la limite entre la science-fiction et l'action. يعني هاد الفيلم واقف ما بين لا سيونس فيكسيون اي لاكسيون، هنايا كنخدموها في لو سونس ليترال ديالها à la limite. Exemple 3, مثلا نقول لك il est trop tard, tu vas me dire bah oui c'est vrai, à la rigueur on va tout laisser pour demain. Alors c'est simple كنقدرو نبدلو et en même temps كنعطيو le même sens les phrases ديالنا. Alors la troisième ça va être autant pour moi. Autant pour moi c'est une expression اللي كنخدموها فاش تنبغيو نقولو اننا فهمنا الغلط ديالنا. C'est une façon de reconnaître qu'on s'est trompé. Par exemple, كنا كنهضروا على l'orthographe، غادي نقول لك لا راك مثلا غلطتي في هاد الكلمه ماشي هكا كتكتب. tu vas me dire ah oui c'est vrai autant pour moi، يعني راك عرفتي شنو هو الغلط ديالك وفاش خطأتي. tout simplement au lieu de répéter tromper à chaque fois ou là le mot erreur à chaque fois كنديرو autant pour moi. Alors la quatrième ça va être c'est le cas de le dire. C'est le cas de le dire, c'est une expression bon باش نجي نشرحها c'est un petit peu compliqué mais plutôt نفهموها directement بالexemple. Alors مثلا قلت لك alors maintenant tout ça c'est de ma faute. Tu vas me dire oui c'est le cas de le dire. C'est le cas de le dire يعني بحال نقول هادشي اللي كاين. مثلا فاش قلت لك انا alors maintenant tout ça c'est de ma faute, tu vas me dire oui voilà c'est le cas de le dire. oui هادشي اللي كاين راه c'est ta faute. Alors la cinquième, faire croire que. Faire croire que هي simuler. Simuler بالدارجة ديالنا ولا بالعربية هي بحال شي واحد كيسحاب راسو شي حاجة. bon نعطي l'exemple غنفهمو أحسن. Par exemple, il fait croire qu'il est un grand magicien alors que c'est pas le cas. كيدير راسو ولا كيسحاب راسو راه موسيقي كبير alors que هو راه حتى شي حاجة. Alors c'est ça, faire croire que, ou le verbe simuler. Alors au lieu de répéter le verbe simuler à chaque fois les phrases, on utilise l'expression faire croire que. Alors, alors c'était les 5 expressions ديال هاد النهار. كنتمنى تكونوا
قيتوهم في البلوك نوت كيف ما قلت راه سي تري امبورطون تكونوا كتقيدوا هادشي باش باغ لا سويت كترجعوا وكتراجعوه وهكا الميموار ديالكم كيقدر يعقل على الحاجه. Sinon, bien sûr, ديما بارطاجيو لو ماكسيموم بوسيبل مع صحابكم تا هما اللي باغيين يتعلموا مع فوتر فامي مع كلش باش حتى لا فامي ديالنا تكبر. اي بي نتلاقاو في فيديو جديد ان شاء الله.